بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما يا كريم. وأصلح لنا إلهنا شأننا كله، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستا دین صحیح سمجھگ ءِ توفیق بدے۔ آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، کتاب انزلناه الیک مبارک لیدبروا آیاته ولیتذکر اولو الالباب۔ و ہمے وڑا دگہ آیت کریمہ تہا رب العالمین ارشاد فرمائنی سبحانہ و تعالی، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها۔ اے دوئیں آیتاں تہا رب العالمین سبحانہ و تعالی مقصد بیان کو قرآن کریم نازل کنگے، لیدبروا آیاته، تاکہ ما وہدے کہ اے قرآن پاک تلاوت کننت، اے نہیں فقط انسان قرآن پاک تلاوت کنت ہمیں سیاہی آوانی نا، اصل مقصد ہمشیں کہ لیدبروا آیاته، قرآن پاک تدبر، غور و فکر بکن ای آیت کریمہ سرا۔ دومی آیت تہا رب العالمین ارشاد فرمائیں، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، پرچا اے قرآن پاک تدبر کنگا نہ، پرچا تدبر کنگا نہ، آیا اشانی دلانی سرا قفل لگتگ؟ اور وہدے کہ انسان قرآن پاک انگا کوشش کا سمجھگے اور سمجھگ بیگا نہیں آئی گوما، گڑا بزاں اشی مستریں سبب و مستریں وجہ ہمشی انسان گناہ۔ گناہ عزیزان محترم انسانا چہ قرآن سمجھگا چی دیر کنت۔ و ہمیں وڑا یک سورہ انسان تو روچے 17 رندے وانی ہے، اللہ سبحانہ و تعالی تی سرا ای واجب و فرض کتگ۔ تو اے یکیں سورتا روچے 17 رندا وانے، سورت الفاتحہ۔ آیا تو بے وتا جست کتا کہ اے سورتا من چی واسطہ روچے 17 رندا وانا؟ اشی معنی چی انت؟ پرچہ اے سورت خاص کنگ بیتا کہ اشیا ما وتی نمازن تہا بوانی؟ حالانکہ قرآن پاک تہا 114 سورہ ہستا، لیکن پرچہ اے خاص کنگ بیتا؟ لہذا باید انسان اے سورہ، اے سورتا شری سرا غور و فکر بکن، اشی معنی انت۔ اے سورہ بازیں نام است، سورت الفاتحہ۔ اولی ہمشی کہ فاتحۃ الکتاب۔ شما انگا قرآن پاک پچ بکنے، شما گندے کہ اولی سورت سورت الفاتحہ۔ معنی کہ قرآن پاک شروعات گو اے مبارکی سورت گوما بیتا۔ و ہمیں وڑا اشیا نام دیگ بی کہ ام القرآن۔ اش معنی ہمشی کہ قرآن پاک تہا دروہیں آ احکامات، آ توحید، آ عبادت، آ پیغمبر صلی اللہ علیہ وسلم نبوت نشانی دروگ کے ذکر بیتگاں مفصلا سورت الفاتحہ تہا رب العالمین سبحانہ وتعالی اجمالا ذکر کتگاں۔ اون دیما نکایا انشاءاللہ مختصرا۔ و ہمیں وڑا ای سورہ گوشگ بی الکافیہ الشافیہ، کہ نا رقیہ، دم۔ مرچانگہ یکی بیمار بی بی، یکی سر درد بکن، دے کپی رو ملائیں کرا کہ یکی منا بندے بدن، تعویذے بدن۔ حالانکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائنت، ای سورہ متعلقہ کہ وما یدریک انہا رقیہ، ترا کیا گو کہ ای یک دمی۔ حتی ابو سعید الخدری رضی اللہ عنہ روایت کن، چونکہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، گوشتے کہ ما یا روچے سفر آتیں، لہتے صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین، ما یک بازاری کرا گوستیں، اودا ما شتے ہمیں بازار مردمان کرا، لیکن میں مگو ما مہمان نوازی بکنے، جاگہ بھی دیے، تو آئینا انکار کو۔ حالانکہ واجب چیا؟ بعدیں توارش بستا، مسافراں اکرامش بکتیں، شانی احسانش بکتیں۔ بلے قدرتاً سبحان اللہ، اے بازار مستر یک چیزیا ڈنگ جا۔ حدیث تہا نیت کا اللہم ذمیتے یا کہ انا ماریا، لیکن شاہد ہمشی کہ یک چیزیا ڈنگ جا۔ پدا اتکاں ہمے بازار مردماں شتا انگو آنگو ڈاکٹرانی کرا، حکیمانی کرا، دیتے کہ فائدہ نہیں۔ اتکاں پدا ہمے صحابہ کرامانی کرا۔ گوشتے کہ مئے بازار مستر سربرا یک چیزے ڈنگ جتگ دلوتیا۔ آیا شمے تہا چشیں صحابی ہا، چشیں مردمی ہا کہ دم جنت؟ هل فیکم راق؟ تو صحابہ کرام ارشاد فرمائند، گوشتے، بلے مئے تہا مردم و ہا، لیکن ما شم کرا وہدے کہ ہستے اتکیں، شما و انکار کو، شما مارا جاگہ نہ دا، لہذا ما دم نہ جنیں شمے ای بیمارا، ای مریضا، الا مئے دگہ شمے درمیانا یک مفاوضہ بہ بی، ما باید چیزے سرا اتفاق بہ بیں۔ تو اتفاق بیتا یک رمگی پس، یک رمگی پسان سرا۔ صحیح مسند امام احمد روایت تھا کہ 30 دانہ پس بیتگا۔ تو شاہد ہمشی کہ صحابی جلیلہ سورۃ الفاتحہ تلاوت کو اور لفظی جا آ اللہ سبحانہ و تعالی شفا دا۔ پد رندا یہ صحابہ کرام گو بیانی مال غنیمت تقسیم کنی پسانا۔ لہتے صحابہ انکار کو۔ ہمائی کہ انکار کو، ہمائی دم جتگا۔ حتی ابو سعید الخدری رضی اللہ عنہ حدیث راوی تو دم ہم ہمیشہ جتگا۔ تو گوشتے کہ نہ، ایشی تقسیم نہ کنے، بلکہ روی واجہ کرا علیہ الصلوۃ والسلام کا جستی کنے کہ واجہ بیا ما چوشیں کارے کتا، آیا نی اے زرانی زیرگ یا کہ نہ اے پسانی زیرگ جائز انت یا کہ نہ ناجائز انت؟ تو وہدے کہ واجہ کرا آتکن علیہ الصلوۃ والسلام اگر قصہ ذکرش کو، واجہ بچکندے علیہ الصلوۃ والسلام۔ اولی جست واجہ ہمے کو کہ وما یدریک انہا رقیہ، ترا کیا گو کہ اے یک دمے؟ لہتے روایتاں تہا اتکا کہ اے سورت کریمہ ایشی ہپت رندا ونت۔ تو دم والحمدللہ قرآن پاک موجود انت، رب العالمین ارشاد فرمائن سبحانہ و تعالی، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین ولا يزيد الظالمین الا خسارا۔ لیکن افسوس انت، ایشی باوجود مردم برو اے ملائے گورا، برو آ ملائے کرا، تائیدے بدے، بندے بدے، دستے بنداں، گٹے کناں، سوچکی دی دیانی۔ حالانکہ قرآن پاک مئے دستا انت۔ اے دم پیغمبر صلی اللہ علیہ وسلم 1400 سال پیشتر مارا گوشتگاں۔ کئی زور نی انسان ترا پرے کہ تو برو ملائے گورا۔ تو شاہد ہمشے کہ اے سورہ، سورۃ الرقیہ ہم گوشگ بی۔ و ہمے وڑا اے سورت گوشگ بی السبع المثانی۔ انچو کہ صحیح مسلم حدیث انت، حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما ارشاد فرمائنی، یک روچے جبریل امین علیہ السلام پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا نشتگا، چما چست کا آسمان چاری، اور پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی کہ مرچی واجہ یک دروازگے چہ آسمان پچ بیتا، اشیا چہ پیسرتر بے اے دروازگ پچ نہ بیتگ۔ اولی رندے کہ مرچی دروازہ پچ بیتا۔ پدا ارشادی فرمائند گوشتے کہ یک ملکے راگیں فرشتے چہ آسمان ہمے دروازگا چہ اے پیسرا روح زمین سرا بے ہنی بے ایر نیاتکا۔ تو آتک اے فرشتہ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم دو بشارت داتی۔ اولی بشارت السبع المثانی، اے سورت، سورت الفاتحہ بشارت داتی، اور دومی بشارت سورت البقرہ آخری دوئیں آیات۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ترغیب داتا، انسان وہدے کہ روچ ایر رو تو اے دوئیں آیتاں بوان، تمامی چیزاں چہ شپ ٹیما رب العالمین ترا محفوظ کن سبحانہ و تعالی۔ دلوتی بی بی، جنی بی بی، ہر چوڑیں چیزی بی بی۔ لہتے علماء کرام گوشتا، انگا کہ انسان قیام اللیل ہم وانی، تئی عادت ہمیشہ کہ ما قیام اللیل وانا، اور آیا بیمار بی، ڈیوٹی آتکگا، ونت کتی نہ کتا، اے دوئیں آیتاں بوانی واسطہ کافی ہیں۔ قیام اللیل چی ہم کافی ہیں، سبحان اللہ۔ تو شاہد ہمشے کہ السبع المثانی اشیا گوشگ بی، پرچا کہ انسان تو اشیا ہر رکعت تا تو اشیا وانے۔ اور اے سورت ہم گوشگ بی سورت الصلاۃ، نماز۔ پرچا کہ ہر یک رکعت یا ہر یک نماز ترا اے سورت کریمہ ترا وانگی انت۔ صحیح مسلم حدیث تہا کہ حدیث قدسی ہے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائتا۔ اے سورت کریمہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم تفسیر کتا صلی اللہ علیہ وسلم۔ تو شاہد ہمشی کہ رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنی، وہدے کہ منی بندہ اے سورت وانی الحمد، وہدے کہ گوشی الحمد للہ رب العالمین، تو رب العالمین نیمگا جواب کہ سبحانہ و تعالی گا گوشی کہ حمدنی عبدی، منی بندہ منی حمد و ثنا بیان کو۔ اے سورت تو روچے 17 رندا وانے، لیکن آیا تو سوچتا انگا اے سورت تو آستہ بوانے، رب العالمین جواب کہ سبحانہ و تعالی۔ لہذا ما گوشیں کہ قرآن پاک غور و فکر لوٹی، تدبر لوٹی۔ پد رندا انگا انسان بگوشی الرحمن الرحیم، تو رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنی کہ اثنی علی عبدی، رب العالمین، منی بندہ منی ثنا بیان کو، منی تعریفی کو سبحانہ و تعالی۔ پد رندا انگا بندہ بگوشی کہ مالک یوم الدین، تو رب العالمین نیمگا سبحانہ و تعالی کا جواب کہ فوض الی عبدی، یا کہ انا مجدنی عبدی، بندہ تسلیم کو۔ بادشاہ مالک کئے انت؟ آخرت روچے، مالک یوم الدین معنی کہ قیامت روچے۔ و ہمیں وڑا انگا پہ دیمترا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنی، انگا بندہ بوشی کہ ایاک نعبد و ایاک نستعین، نی دعا شروع بی۔ اے منی اور منی بندے درمیان انت، ولی عبدی ما سأل، ہر چی جست کا یہ رسی، پرچا کہ نی دیما دعا کاینت۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ ادرو دعا انت۔ ادانی رب العالمین جواب دن سبحانہ و تعالی، هذا لعبدي، اے منی بندے گا، ولعبدي ما سأل، ہر چیز اس کا یہ رسی۔ تو وہدے کہ انسان تو ای سورت وانے تو بایدیں بزان کہ رب العالمین نیمگا چی جواب کے سبحانہ و تعالی گا۔ اے نہ تو نماز تہا وانگائے، درک کے کائے وتی نمازا 2 منٹ تہا یکے ہلاس کن، یکے 3 منٹ تہا، گوشی ما روگائیں ڈیوٹی آ، من کاری ہا۔ تو ہرچ کاری آ روگائے، آئی مالک رب العالمین ہے۔ تو انگا مرچی روزیگ لوٹگائے، تو ہمائی دیما اوشتاتگے۔ تو ہرچ دنیا تئی مطلبے ہست، تو رب العالمین دیما اوشتاتگے سبحانہ و تعالی گا۔ لہذا اے نماز مردم آستہ وانی۔ رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائیت نماز باریگا کہ ان الصلاة تنہی عن الفحشاء والمنکر۔ اے نماز کہ تو انسان وانگائے، اے ترا چہ گناہ، چہ منکرات چہ دیر کنت۔ یکے انگا نماز وانگا انت تو اشی باوجود گناہ انتہا مبتلا، اشی معنی چی انت کہ آ ہمے وڑا نماز وانی کہ وتی ہوشا نہ انت بیچارہ، ہوشی دگہ جاگہ بلے نماز وانگا انت۔ و ہمے وڑا وہدے کہ تو اے سورت کریمہ وانے، آئی چہ پیسرتر مشروع انت انسان واسطہ کہ بگوشی اعوذ باللہ من الشیطان الرجیم۔ پناہ لوٹی انسان چہ رب العالمین سبحانہ و تعالی، شیطان شر چہ رب العالمین یہ محفوظ بکنت۔ پدا نہ تو ہرچ کارے کنے، آیا انگا چہ سورت الفاتحہ تہا اتکا بسم اللہ الرحمن الرحیم، لیکن علماء کرام ارشاد فرمائنا کہ ہرچ کارا چہ پیسرتر تو بایدیں بگو بسم اللہ۔ آ کار تہا رب العالمین تئی واسطہ برکت نازل فرمائیں، آ کار تئی واسطہ آسان تر بی۔ اشی فضائل سک باز ہیں بسم اللہ۔ حدیث تہا کہ یا روچے پیغمبر صلی اللہ علیہ وسلم گوں یک صحابی ہمراہ دلوتی سرا اتاں، دلوت چو ہمے وڑا، راہ چو ہمے وڑا ہرابا کہ دلوت کپگیا بل نہ کپت۔ تو اے صحابی جلیل ارشاد فرمائیت، حضرت اسامہ ابن عمیرہ رضی اللہ تعالی عنہ گوشتے کہ تعس الشیطان، برباد بی بی شیطان، ادرو ہمائی کار اتاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ اے وڑا مگو، انگا تو اے وڑا گوشے، ہمے وڑا وترا وتی پونزا شیطان گوات دنت، گویا کہ بلاہیں کوہے بی۔ لیکن تو چی بگو؟ بگو بسم اللہ۔ انگا تو بسم اللہ گوشے، ہمے وڑا ذلیل و حقیر بی، گویا کہ کسانیں مکسکے بی۔ حدیث مسند امام احمد تہا انت۔ و ہمے وڑا بسم اللہ فضیلت انت، یک فضیلت ہمیش انت، وہدے کہ انسان تو ورگا لگے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد چی فرمائیں تا صحابی جلیل واسطہ، حضرت عمر گا، عمر بن ابی سلمہ رضی اللہ عنہ، گوشتی کہ یا غلام، سم اللہ، ورگا چہ پیسر بسم اللہ بگو۔ گوشتا ہم یک کسانی فائدہ ہست، وہدے کہ انسان گوشی من ورگ ورگا، لیکن ورگ جلدی ہلاس بیگا، ورگن تہا برکت نہیں، راشن کے لوگ تہا دائما ہلاس انت، آیا تو اشان زیرے، کارے، گرادے، شما بسم اللہ گوشے نہ گوشے، ہر ایک کی وتا وتی حالا شتر سرپد انت۔ آئیا چہ رند رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائنیت کہ الحمد للہ رب العالمین۔ حمد معنی ہمشے کہ تو رب العالمین حمد و ثنا بیان کنے۔ رب معنی باز آنے کہ شما سے یاد بکنے۔ اولی ہمشے کہ نیستیا ہست کنت۔ دومی ہمشے کہ ذمہ زیریت، ای ذمہ زیری۔ سیمی ہمشی آئی پرورش کنت سبحانہ و تعالی۔ رب العالمین، تمام جہانانی رب سبحانہ و تعالی۔ الرحمن الرحیم، رحمان و رحیم دو نام رب العالمین سبحانہ و تعالی اور واجب انت۔ ما کا گوشے ما مسلمان، اشان سرا ایمان ارگ واجب انت۔ پرچا لہتے مردم گوشاں ما ای نامان سرا ایمان کاریں، لیکن آ رحمت، پدا آ رحمت انکارا کنن۔ گوشاں رب العالمین رحمان انت، رحیم انت، بلے رحم نہ کن، والعیاذ باللہ۔ لہتے گمراہی فرقہ ہستا۔ اور رحمت دو قسمہ، یکے ہستیں کہ تمامی مخلوقاتانی واسطہ انت، اور دومی قسم خاص انت مسلمانانی واسطہ، مومنانی واسطہ۔ انچو کہ رب العالمین تو قرآن پاک تہا ارشاد فرمائنیت، وکان بالمؤمنین رحیما۔ رندا رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائنیت کہ مالک یوم الدین، آخرت روچے مالک سبحانہ وتعالی۔ اور ای آیت تہا ای ہم ہستیں کہ انسان بایدیں کہ تو آخرت روچ سرا ایمان بیار۔ لہتے ہنچیں گمراہیں فرقہ، لہتے ہنچیں گمراہیں مردم ہست، ایشی انکار کنن۔ شاں آخرت نہیں، ما مریں تہ ہلاس ما رویں، انچو کہ کمیونسٹ گوشن۔ تو شاہد ہمشی کہ آخرت روچ سرا بایدیں تو ایمان بیارے۔ پد رندا رب العالمین ارشاد فرمائے سبحانہ و تعالی کہ ایاک نعبد و ایاک نستعین۔ انگا تو ای چیزانی اقرار کو، رب العالمین حمد و ثنا بیان کو، تو ای صفاتا منگا الرحمن الرحیم، تو زانے کہ آخرت روچے مالک ہمائیں، نی تی سرا واجب ہمشی کہ تو کئی بندگی بکن، کئی عبادت بکن، معبود برحق ہیں سبحانہ و تعالی۔ ایاک نعبد، رب العالمین ما تئی بندہ انت۔ اور انسان تو بایدیں کہ بزان تو ہمیں چیز واسطہ پیدا بیتگے۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ جن و انسان رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائن کہ چی واسطہ پیدا کتگاں، چی واسطہ جوڑ کتگاں، تاکہ اللہ عبادت بکناں۔ ایاک نعبد و ایاک نستعین، تو انگا کمک ہم لوٹے چہ رب العالمین بلوٹ۔ اے نہیں کہ تو روچے 17 رندا سورۃ الفاتحہ وانے، پد رندا دعائے وقت وہدے کہ تو دستاں چست کنے، پریاد کنگا ئے، لیکن تو اللہ ءِ گورا دعا نہ لوٹے، فلان ولی منا بدے، فلان عبدالقادر جیلانی منا بدے، فلان بزرگ منا بدے، میتاں شتگاں۔ لیکن افسوس انت کہ مردم روچے 17 رندا ای سورتا وانی، نماز تہا گوشی ہوں، ایاک نعبد و ایاک نستعین، چہ تو لوٹاں، بلے لوٹگا کئی کرا؟ غیر اللہ کرا۔ اور یہ ہمیں شرک انت، والعیاذ باللہ، کہ انسانا دین اسلام چہ خارج کنت۔ پدا ای جاگہ ابد الآباد انگا توبہ مکا، ہمیں شرک سرا بمری، ای جاگہ والعیاذ باللہ دوزہ بی۔ رب العالمین سبحانہ وتعالی رندا ارشاد فرمین، اهدنا الصراط المستقیم۔ نی دعا انت، یا رب العالمین، صراط المستقیم، مستقیم کشک، یا رب العالمین، منا ہدایت بدے۔ ہدایت ہم دو قسم است۔ یکی گوشنتی ہدایت ارشاد و دلالہ، اشی معنی ہمشی کہ ای خاص انت گوں پیغمبر علیہم الصلوۃ والسلام، علماء کرام انت، نیکیں صالحیں مردماں، مردماں چیز سوج دینت۔ تو مرچی ای درسا گوش دارگا ئے، تو روئے نی تو لوگا ای درسا تو گونڈواں گوشے گوں۔ ادا تو ہدایت کاری کو۔ و ہمیں وڑا دومی قسم ہدایت توفیق و الہام، ای خاص انت رب العالمین واسطہ سبحانہ و تعالی گا۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، انک لا تهدی من احببت ولکن اللہ یهدی من یشاء۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اتکگا وتی ناکو گورا، حدیث صحیح بخاری صحیح مسلم تہا انت، گوشتے کہ ناکو بگو لا الہ الا اللہ، ناکو انکار کو، نہ گوشتے، گوشتے انا علی ملت عبد المطلب۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم پریشان بیت علیہ الصلوۃ والسلام، پرچہ کہ ناکو چنچو سال پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہ انت، دفاع کنگا انت، کافر کایاں اذیت دیگ واسطہ دیما اوشتاتا، لیکن کلمہ وانگا نہ انت۔ تو گوشتے کہ ما تئی واسطہ دعا استغفار لوٹاں اللہ بارگاہ، اللہ گورا، دا کہ رب العالمین منا منع مکا سبحانہ و تعالی۔ تو رب العالمین ای آیت کریمہ نازل فرمائیں کہ یا محمد صلی اللہ علیہ وسلم، تئی دستا نہیں کہ تو مردمانا ہدایت بدیے۔ ای ہدایت توفیق و الہام انت، ای خاص انت رب العالمین واسطہ۔ کیا رب العالمین اختیار کن درچنی تو ای دلا ہمیں وڑا روشن کنت دین اسلام واسطہ، ای رب العالمین واسطہ خاص انت سبحانہ و تعالی۔ تئی کار ہمشی کہ تو فقط ای معلومہ ای واسطہ برسن۔ ای دین اسلام انت، ای نماز انت، ای روچگ انت، ای عبادت انت۔ منی نہ منی تئی کار نہ انت، تو فقط آئیا سرسوج بکن۔ ہدایت توفیق رب العالمین نیمگا چہ کہ سبحانہ و تعالی گا۔ اهدنا الصراط المستقیم، یا رب العالمین، ترا ما کجام کشکا جست کنگا انت، مارا کجام ہدایت بدے، سیدھیں راستہ۔ مستقیم سیدھیں کشکا گوشن۔ اور علماء کرام ایشی باز تفسیر کتگ، گوشن کہ اهدنا الصراط المستقیم چی مراد قرآن پاک انت، لہتیں گوشتا کہ حق انت، لہتیں گوشتا نہ پیغمبر صلی اللہ علیہ وسلم انت علیہ الصلوۃ والسلام۔ بلے دوستانی معنی پدا ہمیں یکے۔ اهدنا الصراط المستقیم، دنیا تہا یک صراط ہا، ای صراط المستقیم ہے، اور باید ما بزانیں کہ آخرت روچا ہم یک صراط ہا، پول صراط۔ درو ما گوشیں پول صراط۔ رب العالمین سبحانہ وتعالی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا۔ شما تہا رب العالمین قسم ورگائیں سبحانہ وتعالی، ہر یک کہ شما تہا اے پول صراط سرا چہ گوزی۔ مسئلہ اے نہ کہ ما گوزیں ولا انا۔ صحابی جلیل حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ عنہ روگئیں جہادا، اللہ راہ روگئیں جہادا، جنگ مؤتہ ایں سنہ 8 ہجریہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گا روگ آیا، پیغمبر صلی اللہ علیہ وسلم قائد کتگا، دومی یک انا سیمی، تو اے صحابی جلیل گریوگا لگے۔ مردم حیران انت، تو روگئے جہادا؟ گوشتے، من شمئے دنیا واسطہ گریوگا نہ ہاں، اے دنیا شمارا مبارک بی بی۔ من گریوگا یک آیتے من ونتا قرآن پاک تہا، سورت مریم آیت انت۔ رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائنی، وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا، شم تہا ہر یک کہ اے پول صراط سرا کئے او اشیا سرا روت۔ لیکن گوشی، من نزاناں کہ آیا ما اشیا گوازیناں نہ گوازیناں۔ اے صحابی جلیل پدا ہمیں جنگا، جنگ مؤتہ شہید بی رضی اللہ تعالی عنہ۔ یعنی صحابی نزان کہ آئی حال چی انت۔ و مرچی ما و شما یا بری وتارا پیسرتر گوشاں، صحب بیگا گناہ انت، مبتلا انت، تو ما زانے ہو آخرت ہا، ما زانے کہ مارا پول صراط سرا گوزگی انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت پول صراط متعلقہ کہ اشرا انسان چی پیما گوزنت۔ مثل گرندے گا لہتے انسان گوزی، ترندیں گواتے گا لہتے انسان گوزی، تیزیں حبسے چی پیما تیز انت، لہتے مردم ہمیں وڑا گوزی۔ و لہتے انچو کہ دنیا تہا تچن، دنیا تہا روگا ہمیں وڑا، لہتے نہ گروکان انت، لیکن پاری کن۔ و لہتے والعیاذ باللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ نہ گوازینت کپی۔ اور بزانے پول صراط جہنم سرا انت۔ چیرا جہنم انت، دوزہ انت، والعیاذ باللہ، برزا پول صراط انت۔ اور اشی صفت سنت تہا اتکا انگا چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ ثابت نہ انت۔ لہتے گوشاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا ثابت ہے، لیکن صحیح ہمشی کہ صحابہ کرامانی قول انت۔ اور یک انچیں قول غیبی تو اشی حکم مرفوع انت پیغمبر صلی اللہ علیہ وسلم الصلاۃ والسلام گا۔ اشی متعلقہ گوشتگے اس پل صراط گا گوشنتے کہ احد من السیف، زہما چی تیزتر انت، و ادق من الشعر، میدا چی بارگتر انت، و علیہا کلالیب، اور اسرا کش و کراں سیما، کجام سیما؟ میں سنارا وہدے کہ مردم رو، کلالیب یکے نہ خطاطیف، یکے رو ماہی گرگا، شما دیتگیں چونے نا، ہمیں وڑے نا۔ نی سوال ہمشی کہ ما چی پیما اشیا بگوازینا؟ آ کجام کاری ما بکنانی مثل گرندے گا ما گوزاں؟ آ کجام کاری ما بکنانی ترندیں گواتے گا ما گوزاں؟ آ تی اعمالاں دنیا تہا۔ انگا تو پنچ وقت نماز پابند ئے، تو نماز وانے، تو تلاوت کنے قرآن پاک ئے، اما احکامات، اما عبادات رب العالمین گوشتگاں سبحانہ و تعالی، تو ہما ان سرا عمل کنے، گڑا اے بشارت تئی واسطے کہ تو اشیا ہمیں وڑا گوازین۔ لیکن نہ انگا کوتاہی و سستی است، گڑا دنگا تا انگا ٹیم ہا، والحمدللہ۔ مدام انسان تو اے دنیا تہا ئے، ترا انگا یک ساہے ہوں ما تی کرا ٹیم ہا بکن، ہرچی تو کت کنے، صدقہ خیرات اللہ راہ ہرچ بکن، دعا بکن، حج و عمرہ بکن، ہر یکے پتی گنجائش مطابق۔ تو شاہد ہمشی کہ اہدنا الصراط المستقیم، صراط۔ اور قیامت روچا ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، صحیح بخاری حدیث انت، گوشی، انا اول من یجیز۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اس پول صراط اولی گوازینی، چی واسطہ؟ تاکہ امتی پدندہ پیداگاں رب العالمین۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، اور آخرت روچا، قیامت روچا، پیغمبر رسولانی شعار چی انت؟ آ چی گوشگاں، چی دعائے لوٹگاں؟ اللہم سلم سلم، یا رب العالمین سلامتی سلامتی۔ امتی گوزگاں انت، ہر یکی گوزی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم پیسرتر گوزی، پدا امتیانی واسطہ دعا لوٹت، علیہ الصلاۃ والسلام۔ اور آئی چی پیسرتر، ای صراط چی پیسرتر ہم مردم کایاں قیامت روچا، یعنی ما مالک یوم الدین تہاتے، معنی کہ آخرت روچ، ای قیامت روچ 50,000 سال روچ انت، حساب کتاب بی۔ ادا تمام مخلوقات، پیرک آدم علیہ السلام بگر دا کہ آخری کہ اے روح زمین سرا پیدا بی، ادرو کاینت ارض محشر جمع بنت۔ صبر نہ بی انسانانی گوما، ساہگ نی، درچک نی، ہچ نی۔ نگندہ کہ برداشت بیگا نہ انت۔ اے حدیث شفاعت انت، سفارش حدیث انت، صحیح بخاری، صحیح مسلم انت۔ رواں پیرک آدم علیہ السلام کرا۔ شان واجہ کہ تو اولی میں تو پیرک ئے، ترا اللہ گوں وتی دستان گوں ما جوڑ کتگ۔ تو میں واسطہ سفارش بکن کہ رب العالمین میں حساب کتاباں شروع بکن۔ تو معذرت لوٹی پیرک آدم علیہ السلام اور گوشی، مرچی رب العالمین سبحانہ و تعالی ہمیں وڑا زہر گپتا کہ اشیا چی پیسرتر بے ہانی بے زہر نہ گپتا۔ اور گوشی کہ ما یک غلطی کتگا، وتی غلطی ہمشی کہ رب العالمین منع کتگا کہ درچکا چہ مہ ور جنت تھا اور آیا وارت۔ گوشی ما یک غلطی کتا، نفسی نفسی، منی نفس منی نفس، بروے لیکن حضرت نوح علیہ السلام کرا بروے۔ اللہ اولی دیم داتگیں رسول انت، بلے آشم سفارش کن کاینت۔ حضرت نوح علیہ السلام کرا شنت کہ تو اللہ نیکیں بندے ئے۔ حدیث آتکا کہ عبدا شکورا، تو رب العالمین اولی دیم داتگیں رسول ئے، میں سفارش بکن کہ بلے رب العالمین حساب کتاب شروع کن، برداشت نہ بیگا انسانانی گوما۔ روچ کے قدر یک میلیا قیامت روچا انسان چہ نزدیک بی۔ تو نوح علیہ السلام ہم معذرت کنت و گوشی، من رب العالمین چہ یک جستے کتگا۔ ہما ٹیما کہ آئی چک نافرمانی کنت اور گوشی کہ ما سر کپاں یک برزیں کوہی سرا، اے طوفان کہ پیداگ انت، من لازمی نہ انت کہ من تی کشتی سہا تئی بوجیگ یا کہ تی لانچ تہا سوار بباں۔ من اے برزیں کوہ بچارین، لیکن غرق بی۔ تو رب العالمین بارگاہ دعائے لوٹے کہ رب العالمین اے منی اہل ہیں، منی چک ہیں۔ رب العالمین گو نہ، اے تی اہل نہیں، اے چا کافراں شمار ہیں۔ تو گوشی کہ اے غلطی ما دنیا تہا کتا، ہنچے جستی کتا کہ باید ما جست نہ کتے نا، اور من رب العالمین سبحانہ و تعالی مرچی ہمیں وڑا زہر گپتا کہ پیسرا بے ہانی بے زہر نہ گپتا، نفسی نفسی، منی نفس منی نفس۔ لیکن من شمارا گوشاں بروے موسیٰ علیہ السلام کرا نہ، بلکہ حضرت ابراہیم علیہ السلام کرا بروے۔ اللہ خلیل انت، کایاں حضرت ابراہیم علیہ السلام کرا اور گوشنتی کہ تو اللہ خلیل ہے، میں واسطہ سفارش بکن کہ بلے حساب کتاب شروع بی۔ تو گوشی کہ نہ، معذرت، دنیا تہا اشیا سے کذبات، سے دروگ بستگا پیرک ابو الانبیاء ابراہیم علیہ السلام، دو قرآن پاک تہا موجود انت کہ یکے صحیح بخاری حدیث تہا۔ گوشی کہ ما شما چہ معذرت لوٹاں، مئے رب العالمین سبحانہ و تعالی مرچی ہمے وڑا زہر گپتگا، ہمے وڑا زہر گپتا کہ پیسرا بے ہانی بے زہر نہ گپتا، نفسی نفسی، منی نفس منی نفس۔ لیکن شما بروے حضرت موسیٰ علیہ السلام کرا کہ اللہ کلیم انت، کلیم اللہ، ہم کلام انت رب العالمین سبحانہ و تعالی۔ کایاں موسیٰ علیہ السلام کرا، گوشنت کہ تو اللہ کلیم اللہ سبحانہ و تعالی مئے سفارش بکن، انچو کہ تو رب العالمین نزدیک کائے سبحانہ و تعالی گا، مطلب بے حجاب تو رب العالمین گما مخاطب ہے سبحانہ و تعالی گا، دگہ چوشیں پیغمبر نے علیہم الصلوۃ والسلام۔ تو مئے سفارش بکن، رب العالمین حساب کتاب ما شروع بکن۔ تو یاد کن گوشی کہ ما دنیا تا یک غلطی کتگا کہ یک جانے ما وسرا وت کشت، رب العالمین من حکم نہ داتگا۔ اور اے سورۃ القصص تہا موجود ہے۔ نفسی نفسی، منی نفس منی نفس، بروے حضرت عیسیٰ علیہ السلام کرا۔ کاینت حضرت عیسیٰ علیہ السلام کرا اور گوشنتی کہ تو اللہ دیم داتگیں پیغمبر رسول ہے، مئے سفارش بکن، تو گناہ ذکر نہ کنت، لیکن گوشی اے منی واسطہ نہیں، بروے آخری پیغمبر رسول کرا علیہم الصلوۃ والسلام۔ نفسی نفسی، منی نفس منی نفس۔ و ادا ہم لہتے گوشاں کہ درو گوشگیں نفسی نفسی، پیغمبر گوشگیں امتی امتی، اے چہ وتی نیمگا گوشنت۔ حدیث تہا چی ثابت ہے؟ یعنی صحیح بخاری، صحیح مسلم حدیث آوانے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا وہدے کہ انسان کاینت، تمامی مخلوقات کاینت جست کنگ واسطہ کہ رب العالمین بارگاہ برو سفارش بکن، تو رو اللہ بارگاہ، ہمودا سجدہ کنت، ہم رب العالمین حمد و ثنا بیان کنت۔ ہنچی حمد و ثنا پیغمبر گو کہ دنیا من نزانانے، ہمودا رب العالمین من سرا فتح کن سبحانہ و تعالی، من ہمودا سودش دا۔ نی اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی کہ ارفع راسک، پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا چست کن، سل تعطى، جست کن ترا مرچی ما دیں، واشفع تشفع، سفارش بکن، تی سفارش مرچی ما قبول کن۔ نی پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ یا ربی امتی امتی، یا رب العالمین منی امت و منی امت۔ لہتے ملا گوشی نا، پیغمبر درو گوشگیں نفسی نفسی، اور دگہ نیمگی چی یک آواز پیداگی امتی امتی، اے وتی نیمگا چی گوشنت، حدیث تا اے وڑا نہیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تا علیہ الصلوۃ والسلام گا۔ پد رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم سفارش کا رب العالمین بارگاہ، اور اشی گھنتی حدیث الشفاعہ، سفارش حدیث، اے شفاعہ العظمی۔ اے سفارش سرا پیغمبر صلی اللہ علیہ وسلم گا تمام انبیاء کرام، تمام مخلوقات گوشان کہ کاش اے سفارش مارا برستینا، پرچہ کہ ایک عظیم شرفی قیامت روچا تمام مخلوقات دیما۔ تو پدا کہیں آیت کریمہ نیمگا اهدنا الصراط المستقیم، رندا رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائیت کہ صراط الذین انعمت علیہم۔ یا رب العالمین، کئی صراطا، کئی کشکا مارا سوج بدے، مئے ہدایتا کجام صراطے بکا؟ صراط الذین انعمت علیہم، یا اما کہ رب العالمین تو انسرا انعام فرمائیتگ۔ سورۃ الفاتحہ تہا ذکر نہ بیتگاں، اے کیا؟ بس سورۃ النساء تہا رب العالمین ذکر کتگاں۔ چونکہ رب العالمین تو قرآن پاک تہا ارشاد فرمائنے سبحانہ و تعالی، ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ ہمیشہ کہ رب العالمین اشان سرا انعام فرمائیتگ۔ النبیین، پیغمبر انت، الصدیقین، راست گوشوک، شانی یک عظیمی صفتی، والشهداء، شہید، والصالحین، نیکیں صالحیں مردم۔ تو انسان بے پریشان مبی، انگا تو وتی ماحول تہا، جماعت تہا، توری لوگ تہا، انگا تو سیدھے تو گندگے کہ آدگہ مردم ترا صاف کنگا نہ انت، تو پریشان مبی، تو کئی ہمراہ ہے، ہمیشی بچار۔ تو اے ہمیں کہ سورۃ النساء تہا رب العالمین ذکر کتگاں سبحانہ و تعالی، تئی ہمراہ ہمیشہ اے راہ تہا۔ صبر بکن۔ دنیا چار پنچ روچ دنیا انت۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم۔ یا رب العالمین، مارا اشانی راہا مئے نصیبہ بکن، مارا ہمیشی ہدایت بدے، لیکن آئی ہدایت مدے کہ غیر المغضوب علیہم، ہمیں سرا کہ رب العالمین تو زہر گپتگے۔ آ کیا؟ نزانیہ؟ ہاں۔ کیا؟ یہودیاں۔ یہودیاں۔ غیر المغضوب علیہم۔ پرچا اشان گوشگ بی مغضوب علیہم؟ پرچا کہ اشانی کرا علم ہستا، علم باوجود ہم اشان حق انکار کو۔ رب العالمین اشان سر زہر گپتا سبحانہ و تعالی، غیر المغضوب علیہم ولا الضالین، گمراہاں۔ نی گمراہ کیا؟ پشکپ دومی جماعت۔ ہاں؟ کیا؟ بارک اللہ فیک۔ عیسائی انت۔ مسند امام احمد حدیث تہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، غیر المغضوب علیہم، گوشتے کہ ای یہودیاں، ولا الضالین، ہمیں کہ گمراہ انت، علمش نی، وسرا وت عبادت کنن۔ ہنچیں ہنچیں بدعت جوڑ کنن دین تہا کہ آئینی ہچ بنیاد نی، اصل نی، اشان گوشنتے انگا چہ مسلمانے بی بی، دیمترا کین انشاءاللہ اے عیسائی انت۔ یا رب العالمین مارا اشانی پیما مکن۔ آمین، اے چرند۔ انسان نی گوشی آمین۔ پرچہ کہ تو وتی دعا لوٹت، اے آمین قرآن پاکا چی نہ انت۔ قرآن پاک تہا شما انگا بچارے آمین لفظ نہ لکھتا۔ آمین معنی ہمشی کہ رب العالمین دعا قبول بکن۔ تو نی دعا لوٹے، نی تو وتی مستر وتے تو لوٹے گوشے آمین یا کہ اناں۔ نی یکے جست کن گوشی ما نماز تہا امام صاحب قرات وانگا انت، ما پشتا آیاں، دعا امام لوٹے، من چی آمین بگوشاں؟ امام گوشگا اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم۔ من چی واسطہ دعا بلوٹاں؟ من چی واسطہ بگوشاں آمین؟ ایشی جواب قرآن پاک تہا موجود ہے۔ حضرت موسی علیہ السلام وہدے کہ دعا کنگایا فرعون اور قوم سرا، تو ہارون علیہ السلام کرا اشتتا گوشگا آمین بس۔ رب العالمین رندا چی ارشاد فرمائے سبحانہ و تعالی گوشتے، قال قد اجیبت دعوتکما۔ رب العالمین شمئے دوئینانی دعا قبول کو۔ حالانکہ دعا کیا لوٹے؟ حضرت موسی علیہ السلام۔ رب العالمین گوشگائیں کہ شمئے دوئین دعا ما قبول کو۔ تو آمین چہ باید انسان وترا محروم مکن۔ چی واسطہ؟ اشی ہم فضیلت ہست۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں تو وہدے کہ امام گوشی ولا الضالین، پدا گوشی آمین، شما ہم پشت مقتدی گو، شما انگا گو آمین، فرشتے گو آمین، شمئے آمین اور بیت، شمئے گوستگیں تمام گناہ رب العالمین معاف کا سبحانہ و تعالی۔ اور حدیث صحیح بخاری حدیث ہے۔ غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ تو یا رب العالمین مارا چا اے گمراہیں فرقیاں چی مکن۔ لہذا امام سفیان بن عیینہ رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی، گوشی میں علماء تہا، اے امت تہا، پیغمبر صلی اللہ علیہ وسلم امت تہا ہر یک عالمی فساد تہا بی بی، فساد بکا، کئی مشابہت کنگا انت یہودیانی عالم، لیکن پرچہ کہ عالمانی کرا علم ہستی، من نگو یہودیانی کرا حق بیتا، آیا زانتا علم، لیکن ایشی باوجود انکارش کتا، گڑا بزاں کہ اے یہودیانی مشابہت کنگا انت۔ و ہمیں وڑا پدا گوشی کہ ومن فسد من عبادنا، میں تہجد گزار، میں عبادت کنوک، انگا اے فساد بکننت یا کہ نا فساد تہا بیاینت، ہنچے کار بکنن، دین تہا بدعت جوڑ بکنن، گمراہی جوڑ بکنن، اے نی کئی مشابہت کنگا انت؟ عیسائیانی۔ چی واسطہ؟ عیسائیانی کرا علم نیستا، وتی نیمگا چہ شانا عبادات جوڑ کو۔ تو شاہد ہمشی برحال اے سورتا مسلمان کہ تو روچے 17 رندا وانے، تو باید انت کہ اشی معنی شری سرا بسمجھے، بزانے کہ تو چی گوشگا ئے۔ اور انگا نی تو زانے کہ تو انگا گوشے الحمدللہ رب العالمین، اللہ نیمگا چہ جواب کہ سبحانہ و تعالی گا، تو اشی چطور وانے؟ تیزی وانے، جلدی وانے، آستہ وانی ہے۔ لہتے گوشاں کہ ما جلدی وانے، مرو نہ کار ہا۔ نہ، بگوش الحمدللہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چطور ونتا قرآن پاک؟ بی بی ام سلمہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی سنن ترمذی حدیث تہا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم تلاوت اے وڑا بیتا، الحمدللہ رب العالمین۔ اشتاتا پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ پد رندا الرحمن الرحیم۔ ہمیں وڑا۔ تو انسان تو وہدے کہ نماز وانے تو ہم باید ہمیں وڑا بوان۔ آستہ آستہ بوان تاکہ تو ہمیں چیزیں تی تہا ایک احساسے توکا چی پیدا بی بی، جوڑ بی بی کہ تو بزانے کہ رب العالمین ترا جواب دے گئے سبحانہ و تعالی۔ و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجم مسلمانا قرآن پاک صحیح سمجھگے توفیق بدنت۔ اور اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجم مسلمانا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنتان سر عمل کنگے توفیق بدیات۔ اور اللہ سبحانہ و تعالی مئے گو شمئے نیتانی اصلاح بکنت و چک و اولادانی اصلاح بکنت اور اعمالانی اصلاح بکنت۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم على عبدك ورسولك ونبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.